لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ. بۈگۈن چىسلاغ 2019-يىل 9-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى نەنسى پېلوسى خانىمنى ئەيىبلەپ، مۇخبىرلار يىغىنى ئېچىپ، شياڭگاڭ نامايىشچىلىرىنى قوللىدى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى خانىم شياڭگاڭ نامايىشچىلىرىنى قوللاپ، مەسئۇلىيەتسىز سۆزلەرنى قىلدى، دەپ ئەيىبلىدى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم 9-ئاينىڭ 18-كۈنى، چارشەنبە، دۆلەت مەجلىسىدە ئىككى پالاتاغا مەنسۇپ ئىككى پارتىيە ئەزالىرى 2019-يىل شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى توغرىسىدا مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى ئۆتكۈزگەندە، شياڭگاڭ سىياسىي پائالىيەتچى خۇاڭ جىپىڭ ۋە ناخشىچى خې يۈنشى قاتارلىقلارنى تەكلىپ بىلەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىغا قاتناشتۇردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ ھەپتىنىڭ 4-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: نەنسى پېلوسى خانىم قاتارلىق ئامېرىكا سىياسەتچىلىرى ھەق بىلەن ناھەقنى ئايرىماي، مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، شياڭگاڭ قانۇن لايىھەسىنى يولغا قويىدىغانلىقى بىلەن تەھدىت سېلىپ ھەمدە جۇڭگو شياڭگاڭ مۇستەقىلچىلىرى دېگەن بۆلگۈنچىلەر بىلەن ئۇچراشتى. ھەمدە جۇڭگو شياڭگاڭ مۇستەقىلچىلىرى دەپ ئاتىغان بۆلگۈنچىلەر بىلەن ئۇچراشتى. شياڭگاڭ ئىشلىرى توغرىسىدا پەلەپەت گەپلەرنى قىلىپ، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى. جۇڭگو نارازى بولدى ۋە قەتئىي قارشى تۇردى، دېدى جۇڭگونىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ. بىر قانچە ئون يىللاردىن بېرى جۇڭگودا دەپسەندە قىلىنىۋاتقان كىشىلىك ھوقۇققا دىققەت قىلىپ كېلىۋاتقان ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بىر نەچچە نەپەر ئەزالىرى بىلەن بىرلىكتە بۇ قېتىم مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، دۆلەت مەجلىسىنىڭ ئىككى پالاتاسىدا پىشىپ يېتىلىۋاتقان شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىغا خۇاڭ جىفېڭ، خې يۈنشى، لو گۇەنزۇڭ قاتارلىق شياڭگاڭلىق پائالىيەتچىلەر قاتناشتى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ھالدا شياڭگاڭدا كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. خۇاڭ جىپىڭ، خې يۈنشى قاتارلىقلار بۇ يىغىندا گۇۋاھلىق بېرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ بۇ قانۇن لايىھەنى ماقۇللىشىغا ھەيدەكچىلىك قىلدى.